ناظرين جاتي مان امين ٿهيم جي رپورٽ موجب عربي سمنڊ ۾ هلندڙ سامونڊي طوفان ڪيار جا جاتي تعلقي جي ساحلي پٽي تي آثار وڌڻ لڳا آهن. سامونڊي طوفان سبب عربي سمنڊ جي پاڻي ۾ چاڙهه ٿيڻ ڪري جاتي تعلقي جا وڌيڪ ٽي ڳوٺ فقير محمد ٿهيم، علي ڏنو شاهه ۽ مامو ملاح ۾ پاڻي داخل ٿي ويو آهي جنهن جي ڪري سامونڊي پاڻي گهرن ۾ ڪاهي پيو آهي جڏهن ته ڳوٺن کي آيل بچاء بند پڻ ٽٽي ويو آهي ڳوٺاڻا پنهنجي مدد پاڻ بند ٻڌڻ جون ڪوششون ڪري رهيا آهن پر مقامي انتظاميا ان سلسلي ۾ انهن جي ڪا به واهر نه ڪئي آهي Amin Thaheem S T V news Jati هر خبر اوهان جي پهچ تائين ڏسندا رهو صرف ۽ صرف ايس ٽي وي نيوز. بابا اسان سان ڪا به مدد ڪونه ڪئي آهي ڪو اسان وٽ چونڊيل نمائندو ئي ڪونه آيو آهي نه ضلعي انتظاميا آئي آهي نه ڪو اسان وٽ ڪو اهڙو وڏيرو آيو آهي اسان جا ٻچا ٻڏي ويا آهن اسان جا ڳوٺ ٻڏي ويا آهن اسان جون زمينون ٻڏي ويون آهن اسان جا ٻچا معنيٰ پاڻي ۾ ترن پيا هاڻ اسان ڪيڏانهن وڃون اسان جي ڪير مدد ڪرڻ وارو ڪونهي. حڪومت جو ڪو ماڻهو نٿو اچي نه ضلعي انتظاميا آهي ڊي سي او صاحب وڏا آفيسر عملدار ويٺا آهن ضلعي جا مالڪ. اڇا هتي توهان کي ضلعي انتظاميا ڪو آگاهه ڪيو هو ان پاڻي جي مسئلي نه نه اسان کي ڪنهن به ڪونه ڪيو آهي اڄ توڻي اسان کي خبر به ڪونهي. سائين هي اسان جي سائين ڪو جاگير ٻڏي ويو هي اسان جا 12 ڳوٺ آهن هتي ٿهيمن جا ملاحن جا پيرن جا سيدن جا سڀ ٻڏي ويا آهن جن ۾ اڃا توڻي گاڏيون ڪونهي جو ماڻهو ڪڍن، ٻچا ٻڏي ويا آهن، ٽپڙ ٽيڪڙ ڪڍڻ ۾ وڏي مشڪلات ٿي وئي آهي اسان کي. اسان جو. سڏيو وڃي ٿو. ڳوٺ فقير محمد. اڇا هتي جي ڪا به ضلعي انتظاميا توهان وٽ آئي آهي؟ ڪا شيء ڪجهه ڪونه آيو آهي اڃا. بس هي ڳوٺ ٻڏي پيو هي ساريون آبادي سڀ ٻڏي وئي آهي. ڪا شيء ڪونه ٿي آهي نه ڪا شيء وڏيرا آيا آهن ڪا شيء به ڪونه آئي آهي ڪجهه ڪونه ٿيو آهي هتي سڄو ڳوٺ ٻڏي ويو آهي ساري ٻڏي وئي اسان جا ٻچا ٻڏي ويا آهن گهرن ۾ پاڻي پيو آهي جي ڊي سي صاحب اپيل ڪياسين هو به ڪونه آيا طوفان جو اسان کي اطلاع به ڪونه ڪيون اسان جي ڳوٺ ٻڏي ويا نه گهر روڊ مليو اسان کي هت ٻڏي ويا بس هڪا. جي اڃا تائين ڪير به ناهي پهتو جي اڃا تائين ڪير به اهڙو آفيسر جا اهڙو ڪو نه وزير بزير ڪا شيء ڪونه اڃا تائين پهتو آهي ۽ اسان جا پورا کاري پاڻي ۾ سڄا گس ٻيا سڀ ٽپڙ بند ٿي ويا آهن اسان جو گس به ڪا به ڪونه جو اسين ٻچا ڪنهن جاڳا تي پڄايون اسان وٽ اڃا اهڙو ڪو به آفيسر ناهي پهتل آهي اسين مٿي اپيل ڪرڻ چاهيون ٿا ته اسان سان مدد ڪئي وڃي.